ڪاڪ سنڌي السلام عليڪم. وعليڪم السلام مسر خيرا خوش آ؟ طبيعت صحيح آ؟ ڪفار ڇو ٻوٿ گهنجايون ويٺو آهين عزت ئي نٿو ڏي تو تي مان تنهنجي نه هي تڏو آ توکي فضيلت آهي تون مهمان ٿي آيو آهين ته عزت ڏي ني مونکي. پهريان تون ڳالهاء صحيح تون چوين ڇا ٿو عزت ڏي؟ صحيح ٿو ڳالهايان. نه اهو ڳالهائين ٿو فضيلت آ تنهنجي اها. عزت ٿو گهران بابا. نه عزت تو ڏي تون ڏيندين عزت تون ڏيندين. نه با مان پنهنجي هانء تي هٿ رک. مان ڇو ڏيانء؟ نه مان تو کان عزت ٿو گهران. اڙي بابا مان تو تڏهن تي آيو آهيان. نه بس جيڪو اچي مان کڻي ڏئي ڇڏيانس. ٻيو ڪجهه تو کان عزت ڪا معمولي شيء آهي بس اچي جيڪو بس ائين کڻي ڏئي ڇڏيانس وڃ هليو. مهمان آهي يار گهٽ ۾ گهٽ صحيح نه چئي يار. فضيلت سک فضيلت. نه ڪر مان تنهنجي تڏي تي آيو آهيان تو کان عزت ڇا جي ري عزت جي نه تون ڇا جي عزت آ تنهنجي ها. مان تو کان عزت ٿو نه عزت ڇا جي آ تون ها. ڇا جي عزت آ؟ عزت ٿو گهران. ڪهڙي عزت؟ خاموش! چپ ڪري ٻڌو ته سهي ڳالهه کي، وڙهه وڙهان اٿو ڪتن واري. وڙهڻ جو ڪم ناهي، هن جي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. هن جي چڙڻ جو مقصد صرف اهو آ جو هن جي مائي جو نالو عزت آ.